السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں محمد یوسف تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل یوسف ولاگ 003۔ ساݙی کنڈیشن ݙیکھ کے تاں تہاکوں اندازہ تھی ڳیا ہوسی کہ فجر تے اساں دھاتے کونی تے ہݨ ویندے پئے ہیں اوریں ٹیوب ویل تے دھاوݨ، یعنی کہ موٹر تے دھاوݨ ویندے پئے ہیں۔ تہاکوں ݙکھیسوں کتھاں دھانے اساں۔ فی الحال اے تساں گاؤں the view check کرو۔ اے ساݙا پیارا گاؤں تے او چلدا پیا ہے ٹیوب ویل، اتھائیں ویسوں تے دھاسوں۔ ایݙوں وی چلدا پیا، او وی تہاکوں ݙکھا ݙینا۔ اس سائیڈ دروں پلیٹاں چلدیاں پئیاں ہن، اتھائیں ویندے پئے ہیں دھاوݨ۔ اس سائیڈ دروں یکا سولر سسٹم چلدا پیا ہے تے اتھائیں ہݨ ویندے پئے ہیں، او چلدا پیا سولر سسٹم۔ تہاکوں زوم کر کے ݙکھینا چا، او چلدا پیا تے اتھائیں ویندے پئے ہݨ دھاوݨ تے تہاکوں ݙکھینے آں یکا ایدا ویو کے سسٹم ہے۔ ویڈیو سٹارٹ کرݨ توں پہلے تہاݙے نال ہک درخواست ہے کہ اگر تہاکوں ویڈیو ساݙی چنڳی لڳدی ہے تاں ہک لائک سبسکرائب ضرور کر کے ونڄے۔ ہݨ ویندے پئے ہیں ٹیوب ویل تے دھانے ہیں، موٹر تے دھانے ہیں تے تھوڑی دیر بعد تہاکوں ملدے ہیں، تہاکوں ݙکھینے ہیں ݙیکھن ٹیوب ویل the یکا سسٹم تے وت ویڈیو اتھائیں تھوڑی۔ اے نزدیک پہنچ آئے ہیں انہاں پلیٹاں دے تے تہاکوں ݙکھینے ہیں یکا انہاں دا اتوں تلوں ویو۔ اے کتنیاں پلیٹاں لڳیاں کھڑیاں ہن؟ ݙو تے چھی تے چار، 10 پلیٹاں چلدیاں کھڑیاں ہن۔ ہݨ ویندے پئے اݙیں دھانے تے تہاکوں ݙکھینے، یکے بعد اتھائیں دھاندے کھڑے ہن، انہاں نال لحظہ کھن شغل لیسوں تے تہاکوں ݙکھیسوں۔ ہݨ ساݙا موڈ تھی ڳیا چینج، اساں اس تے نہیں تے اس تے ویندے پئے، اسے تے دھاسوں تے تہاکوں ݙکھیسوں، کیونکہ اتھاں ساݙا دوست ٻیٹھے، اتھاں کیمرے مین ساݙا ٻیٹھے نا، اتھائیں ویندے پئے۔ ہݨ بس ساݙا موڈ چینج تھی ڳیا، کیونکہ او ساݙا دوست ناہی، کوئی ٻیا بندہ ٻیٹھا ہئی۔ تے ہݨ ویندے پئے ہیں اݙیں پلیٹاں تے دھاوݨ، تہاکوں یکا ویو ݙکھینے پہنچ کے۔ اڳے تہاݙا ڈھیر سارا ٹائم ویسٹ کیتا۔ تساں ویسے نہیں کم ہے، تہاݙا کیڑھا ٹائم؟ او سوری سوری، تساں ویسے ہی کم والے وے، تہاݙا تاں ٻہوں اہم ٹائم ہوندے نا۔ بھائی جان، ساݙے چینل کوں سبسکرائب، لائک کرو، لیٹا بہت سٹے سے تہاکوں۔ ہالو، ٹھیک ودے وے؟ بھائی جان، ساݙے چینل کوں سبسکرائب کرو، ساݙے چینل کوں لائک کیویں نہیں ویندے؟ نک دا کوکا، ڈھٹار ٹوکا، لبھ لبھ تھکیاں نہیں لبھدا۔ مڑیے ڈھولا، کلیے دل ہݨ نہیں لڳدا۔ کلیے دل ہݨ نہیں لڳدا۔ مڑیے ڈھولا، کلیے دل ہݨ نہیں لڳدا۔ کوکا چاوݨ ڳئے، اڳوں تھپڑ نال پے ڳئے۔ کوکا۔ ساݙے چینل کوں سبسکرائب تے لائک کرو، لیٹا کھلا دماغ لڳسے۔ ہݨ گھدا سے دھا دھو کے تے ہݨ ویندے پئے ہیں گھر، اتھاں کپڑے شپڑے چینج کرینے، ملدے تہاکوں تھوڑی دیر توں بعد۔ تے اڄ کھمبوترا دی اتھاں بازی وی لڳی ٻیٹھی ہے۔ پچھلی ویڈیو وچ تاں اساں کھمبوترا دی بازی توں رہ ڳئے سے، کیونکہ میکوں نیندر آ ڳئی ہے، لیکن ہݨ نیندر نہیں آندی۔ کپڑے شپڑے چینج کر کے تے وینے اتھاں تہاکوں کھمبوترا دی بازی وی ݙکھیسوں تے اتھاں کوئی کھاسوں پیسوں وی سہی نا، انہاں کول مبارکی تے۔ فی الحال گھر ویندا پیاں، تیار تھینا، تہاکوں ملداں۔ 3، 2، 1، گو۔ Welcome back جی، ٹھیک ہے، اساں ریڈی تے ویندے پئے ہیں اݙیں کھمبوترا دی بازی تے، تے تہاکوں اتھوں یکا ویو ݙکھیسوں۔ اساں ریڈی تھی ڳئے اتوں تلوں ٹپ ٹاپ تے ویندے پئے ہیں، تہاکوں ݙسیسوں اس کم وچ کوئی فائدہ ہی ہے یا کہ نقصانات ہیں۔ ویندے پئے ہیں اتھیں گپ شپ لینے ہیں بنداں نال تے پچھدے ہیں ہݨ کتنے کھمبوتر فی الحال لہے آئے تے کتنے اتھاں ودن۔ بندہ اللہ دا نام۔ ہاں، مولوی وا، گھٹ گھٹ کر، سݙا تاں ہک۔ ہک ہک کیوں سݙے؟ بھائی، کروڑ دے پتر۔ السلام علیکم۔ وعلیکم۔ ہاں جی۔ ہاں۔ ہاں جی۔ پولیس والا لڳی ہے کم ہونا۔ پولیس والا لڳی ہے کم ہونا۔ کاشف دا کا ہے، نیٹ ݙیکھݨا تے منگ کے نہیں۔ جی۔ او وقت جی۔ جی سر۔ کون ہے؟ کوئی ہے نا بھی۔ ماما، کتنے ݙتے؟ کتنے ݙتے؟ ابو، اے ابھی لودر بݨا دا پیا۔ کبوتر ہے۔ کبوتر کتھوں آ ڳئے؟ کل کتنا وڄے بیٹھا؟ ملازم کوں میں آکھیا پہلے ونڄ تلے ونڄ تے انہاں دی اپݨی برادری کوں۔ کھاندے وی تاں ست بسم اللہ ہی کہ میں کھاندا وینداں۔ کہاں پہ جا رہا؟ ہاں؟ آئے بیٹھے چھریاں چینے اسکول۔ السلام علیکم۔ محترم۔ جناب، کیا حال ہے؟ ساݙے چھریاں ہن تیݙے کول۔ چاہ دی بات۔ آؤ جی۔ انہاں دے کتنے پیسے بݨے؟ انہاں دے 300۔ پیسے ݙس نا، اساں تیݙے نیک ہیں، توں ساݙے نال ایویں کرے۔ گدا ہݨ ݙسیاں کتنے پیسے ݙیواں، سی سی ݙس یار۔ بیٹا ویڈیو بیٹا بݨا بیٹا، اے ڳالھ ہی کوسا کݙاں ہے۔ تیکوں پہلے آکھا سے تھلو۔ اچھا۔ یعنی کہ پورا 300 روپیہ گھنسیں گدا۔ اے چھریاں بھائی ݙیکھو۔ انہاں دا 300 روپیہ گھنسی۔ لائی کیش ہے، اے ݙس چھریاں تے۔ تیکوں میں ݙسا نہ کھڑو۔ ہاں۔ نہیں۔ ٹھیک ہے۔ ناراض تو نہیں؟ ٹھیک ہے جی، ٹھیک ہے۔ اے لوہار صاحب ہے، چیک کرو۔ ہݨ آوݨے اپݨے اسے جھا تے جتھوں ویڈیو شروع کیتی ہاسے کہ جیویں کہ تساں ݙٹھا ہے کہ ماما ولاگ زیادہ نہیں ݙسیندا پیا کبوتراں دے بارے، کیونکہ انہاں دے کبوتر آلریڈی نا ترے ڈھہ ڳئن تے ٻئے اتے ودن۔ اڄی انہاں دا کوئی نمبر شمبر کونی، مینوں نہیں لڳدا او اس پھیری وی اتے آ سڳدے۔ تے وت بعد ڳئے نا چھریاں چائی ہاسے لوہار کول، کیونکہ قربانی نزدیک ہے، وت لوہاراں کول ہی رش تھی ویندے، تہاکوں پتہ ہے۔ چھریاں چا کے تے ہݨ پہنچ آئے گھر۔ اگر ویڈیو تہاکوں چنڳی لڳے نا تے ہک لائک سبسکرائب ضرور کر کے ونڄا یار۔ میں تریجھے ݙیہاڑے ویڈیو کونی سٹی ہائی، او معذرت کرینا کیونکہ میرا پیکج ہی کونا ہائی تے ویڈیو بݨاوݨ the time ہی نہیں لڳدا۔ اڄ میں گھر ویلا ودا میں تے اڄ میں آکھیا ویڈیو بݨینا چا۔ کل اس بازی دی آخری دیہاڑ، کل او پتہ لڳسی کون جیتا، کون ہارا، کتنے پیسے ملے۔ او یکی ڳالھ کل پتہ لڳسی۔ کل آلی ویڈیو the wait کرائے، کل آلی ویڈیو تہاکوں ضرور ݙکھیسوں۔ اتھائیں کریندے پئے ویڈیو دا اینڈ، اگر لائک سبسکرائب ضرور کر کے نا۔ خدا حافظ۔ السلام علیکم۔ ایک شعر سݨ کے جانا کہ عشق کے بعد ملتا ہے صرف ایک بار سکون، جب کہا جاتا ہے انا للہ و انا الیہ راجعون۔ ہاں۔